صفدر صاحب جئیں کولوں اساں ایز اے دوست اساں مہمان ہاسے، اے بھرا نے اپݨے کماند تے گھن آئے تے ساکوں ڳنے دی دعوت ݙتی وے، باقی ساݙا اپݨا نصیب ترٹن یا نہ ترٹن۔ بزرگاں دا او چا کماند اے ٹھیک ہی۔ لت نہیں ݙیوݨی، رسک ہے یار، لت نہیں ݙیوݨی۔ ہتھ نال بھن۔ سر تے رکھ۔ تے کم شادی کیتی ہݨ گوݙا ݙے۔ ݙاڈھے پتہ لڳسی۔ چنڳا ڳولݨے جانی۔ ایویں کھڑ نہیں تھیوݨا، کماند ڈھیر سارا ہے۔ دوستو، اے پیارا سڄݨ چوٹی بالا دا شہزادہ ڳنے تے بھیڑی تھی، پر رخ ہور تے کر جیویں۔ اے عبدالرحمن مجنوں ساݙے وسیب دا معروف شاعر ہے، لیکن بھڑدا ڳنے تے رہندے۔ اڳلے پاسوں۔ اساݙے وسیب دی پہچان، فنی شاعر جناب تنویر ضامن برماݨی آف چوٹی زرین۔ دوستو، اے ساݙا او پیارا بھرا ہے جناب ڈاکٹر صفدر صاحب، جئیں کولوں اساں ایز اے دوست اساں مہمان ہاسے۔ اے بھرا نے اپݨے کماند تے گھن آئے تے ساکوں ڳنے دی دعوت ݙتی وے، باقی ساݙا اپݨا نصیب ترٹن یا نہ ترٹن۔ بزرگاں دا او چا کماند اے ٹھیک ہی۔ لت نہیں ݙیوݨی، رسک ہے یار، لت نہیں ݙیوݨی۔ ہتھ نال بھن۔ سر تے رکھ۔ تے کم شادی کیتی ہݨ گوݙا ݙے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوݙا۔ گوݙا ہی میں سمجھے کجھ عرصے بعد ݙتی ٻیٹھے سوں گوݙے۔ استاد الشعراء جناب ڈاکٹر عاشق حسین عاشق ݙیہدے پئے جنگلے دے پرلے پاسوں کھڑے۔ اے لتھا نہیں، ݙٹھے سے مطلب زلفاں جھڑ پوون۔ ڈاکٹر صاحب تشریف گھن آؤ، کماند شریف تہاکوں سݙیندا پئے۔ یا دوست کے جھلی ودو جنگل دے۔ اے ساݙے سئیں مہاندرے شاعر صاحب کتاب مونجھ تے مائیں دے مالک، اڄ ساݙے کٹھے ہک دوست دے چاک بیٹھک تے ہاسے۔ سنڄاݨوں کوں آہدن۔ ریکارڈنگ تھیندی پئی ہے۔ ایسے ہی ہک ادھ ادھ ڳنا تاں ساݙے واسطے بھنو چا ہک ٻیا۔ یا اتھاں او بݨے سے زمین۔ نہ، بھنو، ہاں، بھنو، میکوں پتہ لڳ ڳئے، پتہ لڳ ڳئے۔ موقع تے پکڑی پہنچا جا۔ السلام علیکم جی، وو سڄݨو، کیا حال ہن؟ خیریت ہے؟ میں امید کرنا سارے سڄݨ سمولے ٹھیک ہوسن۔ میں تہاݙا ساری سنگت دا نوکر نیاز مند اختر عبرت۔ سڄݨو، میں ایں ٹائم چوک قریشی دے علاقے ہک جا تے ہیں، اساں ہک دوست دی دعوت تے ڳئے ہیں۔ ول اساں علاقے دے، میں آکھیا میرا دل پیا آہدا کجھ سین ݙکھا ݙیواں۔ میں ہک چھوٹے جہے نہر دے کنارے تے ہاں تے پاسے نال کمان تساں ݙیہدے پئے ہوسو۔ الحمدللہ میری سوچ کولوں زیادہ اے خوبصورت علاقہ ہے۔ اتھوں دے فراخ دل دے اچھے سڄݨ ہن جیڑھے آئے دا آدر کریندن، تکریم کریندن۔ تے میں ناشتہ کر گھدے۔ باقی میری جماعت دے کجھ دوست ہن، جیندے چوں ڈاکٹر عاشق حسین عاشق، تنویر ضامن، عبدالرحمن مجنوں بغلانی، چوٹی بالا آلے، او وی میرے نال ہن۔ انہیں کوں میں آکھیم چر ڄلو اساں چلو کوئی سیر سپاٹا کرݨ، انہیں آکھیا امدے پئے ہیں۔ انہیں دی میں سستی دا فائدہ چیندے ہوئے میں آکھیم کہ میں انہیں اپݨے سڄݨیں سارے کوں، اپݨے ویوزر دوستیں کوں علاقہ ݙکھا گھناں۔ اساں اے ݙیہدے پئے نہر ہے، سکی پئی ہے۔ تے سڄݨو، اے کمان شریف ہے۔ اے سارے سڄݨیں واسطے، اے جیڑھے میں جا تے ہاں تے انہیں دا اپݨا کماند ہے۔ انہیں آکھے تساں، اساں جو کٹائی کر کے اساں مل کوں ݙیندے کھڑے ہیں۔ اتھیں مظفر گڑھ یا سناویں والی ڳالھ بن مل کوں ݙیندے کھڑے ہوسن۔ تے کھاوݨے تے ول جتنی کھا گھنو۔ میں ناشتہ کر گھدا ہم۔ میں آکھیا اگر دل کریسی تے چلو کماند کھا گھنسوں، او ڳنے کھا گھنسوں، لیکن ارادہ کائنی جو ڈھیر کھاوݨ نال وی شاید طبیعت اپسیٹ تھی ونڄے۔ کھا گھنسوں تو کوئی حرج حیل کائنی۔ میں آکھیم دوستیں کوں سوہݨے چنڳے سین ݙکھا گھنسوں اور ہک نواں ہک رنگ بھریج ویسی۔